salom, salom, cuțet. Hopa! Salom, bine ați venit, aziz. În barul meu, barșii, cavitan, aski, manzurișmi, ala, ala, kaishmu, paiahas, burdet, ki, ištri, obci, barul meu, kias. Cuțet, Majidov, joizadori, čempionat, John, oidba, judo, va, sambo, inčunin, karamoni, osio, aznamodi, judo, va, sambo. Joizadori Чемпионати Ҷаҳон ва Қаҳрамони Осиё дуэл ба ҷудо ва гӯштини самбо Хуршед Маҷидов 6 апрели соли 1998 дар шаҳри Душанбе дар оилаи хизматчии давлатӣ ба дунё омадааст. Мавсуф аз 6 солагӣ ба ҷудо машғул шуда, тӯли 17 сол мешавад, ки дар ин намуд тамрин менамояд. Солҳои 2013, 2014, 2015, 2016 ва 2020 чемпиони Тоҷикистон аз намуди варзиши ҷудо будааст. Дар чемпионати Осиё соли 2013 ҷои дуюм, соли 2015 ҷои якум, соли 2016 ҷои сеюм, соли 2017 низ ҷои сеюмро сазовор гардидааст. Соли 2015 дар чемпионати ҷаҳон оид ба гӯштини самбо ҷои сеюмро гирифтааст. Чемпиони Осиё дар соли 2014 буда, инчунин дар чемпионати ҷаҳон дар соли 2014 ҷои сеюм ва соли 2015 ҷои дуюмро аз намуди гӯштини кураш сазовор гардидааст. Хуршед Маҷидов соли 2019 донишгоҳи миллии Тоҷикистонро хатм намуда, айни ҳол дар прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистон кор ва фаъолият менамояд. Оиладор, соҳиби ду фарзанд. Мегони азиз, акнун Хуршед Маҷидовро ба толори варзиши X-Fit хушомадед мегӯем. Марҳабо бошад. Шумо дар барномаи варзиши капитан қарор доред. Акнун шумо пайхас будед, ки баъд аз оне ки ман салом кардам, дарҳол ана ҳамун қувва ва нерӯи маҳорату малакаи варзишии Хуршед Маҷидовро хостам санҷам, лекин ҳамзамон Хуршед яъне амали маро пайхас бурда баргашта усули худашро чикор кард, истифода бурд. Инам қавитан аст, қавитане ки варзишгари ҳирфаӣ аст, пайваста ба тамрин ва чемпионатҳои ҷаҳон омодагӣ мебинаду парчамбардори миллат ва ватан аст. Акнун тамошо бинавед, пеш аз оне ки мо тамринҳоро шурӯъ кунем, аввал каме баданро худро гарм мекунем, чун анъана дар болои роҳрави варзиши нею дар худи ана ҳамин толори варзиши X-Fit. Мо чӣ кор мекунем? Масалан, аллакай Хуршед Маҷидов варзишгари ҳирфаӣ аст, худаш огоҳ аст. Ҳозир аз миён боло мо кӯшиш мекунем, ки каме баданро гарм кунем, ки масалан зудтар, тезтар, масалан аз пушти якдигар ман баромадам, аллакай як хол дорам. Агар Хуршед аз пушти ман баромад, аллакай як хол дорам. Мо кӯшиш мекунем, ки қозмоӣ кунем. Шумо ода ҳастед? Меравем. Хуршед, пеш аз оне ки шурӯъ кунем, аз он сухан доред? Ташаккури зиёд барои он ки маро ба ин барнома даъват кардед. Албатта қозмоӣ мекунем. Саломат бошед. Акнун варзишгарон одатан бисёр камгап ҳастанд, ҷиддӣ ҳастанд. Но амалҳояшон бо амалҳояшон масалан нишон медиҳанд, ки чӣ гуна қавитан ҳастанд. Меравем. Хуб, омода мекунем шумо. Хуршед бовар кунед, як амале дорад, ки аллакай моро пайхас бурд. Хоб, анамин аст танӯман нерӯи қави варзишгари тоҷик. Ба хотири чӣ? Ба хотири оне ки ба анаҳамин васила, ба анаҳамин заҳмату меҳнат онро кӯшиш мекунанд, ки парчами ҷумҳурии тоҷикистонро дар растаи барнаҳад. Бала мардуна, Хуршед, ташаккури зиёд. Дидед, аллакай шумо пайхас бурдед, мо низ қолсанҷӣ кардем, лекин тамринҳое ки моро дар пеш интизор аст, тамринҳои гуногун ҳастанд ва мо кӯшиш мекунем, ки ба саҳми шумо санҷиши устувории бадани Хуршед Маҷидовро пешкаш намоем. Бо мо бошед. Акнун тамошобинони азиз, бо мо бошед. Тамрини аввали барномаи варзиши қавитан шурӯъ мегардад. Ҳозир як маротиба ман пешкаш мегардонам. Хуршед Маҷидов аллакай пайхас бурданд, баъдан иҷро мекунанд, мо мебинем. Омода ҳастед? Масалан ана ҳамин гуна. Хоб, чап, рост, тез, чап, рост, тез, чап,
پروستسیس مثلا چپ پروستسیس چپ پروست آنها همین گونه چپ پروست و آنها میسول جلو میکنیم خورشید ناجیف اومد استان علاقای هر یک پوچ بوی هایی که دور افتی شاید پارا درابد گوشا مایسیلو اومد استید مرامات چپ پروست آسان تستر چپ پروست آسان چپ پروست رفتیم چپ پروست یک بار دیگر چپ پروست یک بار دیگر چپ پروست خوشید خداتون چه کلیسی؟ خوب وقتی حرکت کردید پویه رو پرت افتید چی فکر در سرتون اومد مثلا؟ برای گرم کردن پویه ها خوب بود و بالی. تمامی بدن زیرا در این نوی ورزش تمامی بدن کار میکنن سلامت باشید دیدید اصابه که گوشتین دیر که هستند لیکن در گوشتینگ میلی هم در جودو هم مثلا همین حرکت پوی های صدا می شوند صدا برده می شوند برای همین برای ما خوب است خوب است گوشتینگیر که هستید خلات های بودن که ان همین عمل های پوی ها را در جرایون تمرینتون اجرا کرده بودید البته در تمرین های وزنه یعنی مشق های جسمانی ما بسیارتر از این صدا می بارید از این های استفاده می بریم بله بایستو خوب یک سخنی هست که میگویند که این عمل ها سرعت پوی ها را تیزتر میکنند خوشید تشکر زیاد احسان با شما عملی که اجرا کردید گرچنده که مثلا پهلوان هستید مثلا پوی ها و وضوع قوی دارید لیکن شما از داش خوب برمدید اکنون تماشا بینید دوری دویمی تمرین اولی برنامه ورزش قویتن است من یک بار نشان داده بودم مثلا چپ راست هوا میدیم و یک مراتبه از راست کرده با جوی خستان هم که همش رو اجرا میکنیم خوشید اومده هستید مرامت شروع میکنیم یک دیماش با ما میگذاریم یک دیماش با ما میگذاریم یک دو دیماش با خوشید چخیل هست وضعیت وضعیت خوب هست بیتاریم یک دو یک دو دیگر میرویم خوب هست وضعیت اخیر خوشید در اخیر شش تو از راست میکنیم خوشید در اخیر شش تو شش تو این هم میزنیم میزنیم در آخر شش تو ادروس میکنیم میره یک بله دو بله سه چور پنج فکر میگم بس هست شش آسان خوش اگر همه خیل هست که حالاتوی هست که در مثلا وقتی تمرین کردن نفس سخت میگیرد مثلا دیقی نفس علاقه تو همون حدی میبیاد که دیگر تمرین کردن نمیشه این حالاتو بود؟ این حالاتو زیاد میشه وقتی در تمرین زیاد مجبور میکنی نگوشکای زیاد که میگیری همه جای بدن محکم میشد و خوزمه کردن مشکل میشد بله بله مثلا حریفی از همه پر قوت شما باید دارید که کی بود و چی گونه مثلا آن همه حرکتی که شما کردید من برایش پیخص بردم چون که وقتی در جرایون با مسابقه با میدان میبروی اون دیگر است و مثلا جرایون تمرین دیگر است وزی مثلا حرکت شما کردید در میدان دو چند ده چند مشکل است از همین خود حریف که شما داشتید از همه حریف پرقوت بر ضد شما چهل خوزمایی کرد در مسابقات هایی که ما اشتراک میکردیم در عین نورسی بسیار بودن پهلوان هایی که البته با آنها خوزمایی کردن مشکل بود اما این طور حریفی که برای من مشکل باشد این طرف حریف نبود دوچار نگردیم دوچار نگردیم میدانید چی مثلا پیش از اون که ما برنامه رو شروع کردیم بسیاری ها زنگ میزن حتی میپرسیدن که یک خواهیش داریم همین خورشید مجیدوف رو در برنامه ورزش قویتن دعوت کنید اکنون تماشا ببینید عزیز ما خورشید مجیدوف رو در برنامه دعوت کردیم و خواهش شما رو قبول کردیم انا در پیش ما ایستاده است انا اون پهلوانی که شما میبینید خورشید برای مخلصون کمی درباره تاثیراتتون خاطراتتون دویر به فعالیت خودتون در جودو چی گونه آغاز کردید چی گونه روح رو پای کردید از کودکی طولی چند سال کمی روشنی میدودید باری مخلصم من قریب طولی 16 سال شد که در همین گوشتینی طرز جودو سامبو و گوشتینی ملی تمرین میکنم در این مدت 10 سال من قهرمانی تو ده کراته تاجیکستان هستم از نمودهای ورزشی گوشتینی ملی گوشتینی سامبو و گوشتینی جودو قهرمانی آسیا از گوشتین طرز سامبو جودو و کورش و جایزده چمپیونات جهان از گوشتین طرز جودو و سامبو می باشم و در سال 2016 در همی یکی از مشق های دسته جمعانه من جراحت برداشت بودم و طول دو نیم سال بود که از گوشتین ها دور بودم
سال 2020 تمرین اثر کردم. سال 2020 برای من خیلی سالی پربرار بود، زیرا من در چمپیونات تاجیکستان و بدزودو سامبو و گوشتنی ملی کمربندی قهرمان تاجیکستان گشتم و سال 2021 باشد در گوشتین های ملی نوروزی صاحب 4 شاه جایزه نوروز گشتم. آخرین اون دیروز بود در گوشتین ملی خوالینگ که البته هر یک جایزه ای که میگیری برای روح بلندی ورزشگر خیلی خوب میباشد. البته تشکر زیاد خوشید. یک معلومات مفصل بحری مو هوادوران پیشکش کردید. همون لحظه که شما جراحت برداشتید با مدت یک سال بود یا یک ماه بود شاید دو سال بود؟ وقتی که من جراحت برداشتم یک سال اول جراحی نکردم، فکر کردم که با تمرین ها خوب میشد، اما فکری مو خطا برام با تمرین ها خوب که نشد. باز جراحی کردم و تقریبا طول دو نیم سال بود که من در یکون گوشتین برآمد نمی کردم، آزمایی نمی کردم و این در سال 2020 اولین سالی بود که من هم گوشتین رو سر کردم و هم قهرمانی چندنوی ورزشی توجی گشتم. میدونی چی؟ من به خاطر چی این سوال رو بودم؟ چون که در برنامه قبلی معلمای عزیز قهرمانی جایزه‌داری بازی های اولمپی مونتریال سال 1976 زبونی سروستام و شرکت ورزیدن و آن همون لحظه رو قید کردن که وقتی که اونها یک سال اول رفتن تمرین کردن و بعدن بسیار تمرین تو برایشون مشکل توفت و بعدن یک کنار گذاشتن تمرین کمانوری رو و بعد یک سال دیگر باز با کمانوری برگشتند و دنیا رو جهان رو بلرزه در آوردن. بو آن همون مهارت ورزشیشون. از همین خاطر تماشاگران عزیز هیچ گور افتاده نشوید. ورزشگران روزهای سنگین رو میبینند، لیکن از روزهای سنگین برخواستن در کار با نیروی قوی. خب پوشید، یک سوال دیگر دارم دایر با فرقیت ورزشی جودو و دیگر نمودی ورزش ها. من ورزشی که شما حرکت کردید با پویرو، یعنی موریبوی تنبتن، برتری رو در چی میبینید؟ من برتری رو در این نوعی ورزش ها چندان نمیبینم، زیرا گذشتگان ما که به نمود ورزشی گوشتین شوق و رغبت داشتن، ما هم چیزی پیش گرفته آنها رو، کسبی آنها رو پیشه کردیم و امروز بحری غلبه چی در مسابقات های خارج کشور و چی در داخل کشور باشد، آماده ایم که در همه مسابقات های اجرا نماییم و پرچم ملت عزیزمون رو بلند بردیم. خوشید، یکی تصور کرد من همراه تو با میدان میبرم، کی گل میبره؟ درست گفتم. ایجه تو برای تکمی نبرای نمیفهم. من فکر میکنم که همه هم زمان بر آمدن به طلوع ورشی من یک اصول سری حلوک میگنم خیلی برداشته و زمین به تخت پوش میفتنم. ای ورزش هر چی شدنش ممکن. تشکر زیاد دیدید. ورزشگر اصیل خوکسوری ورزشگر همین است. پیش از تمرین هیچ سخن در کار نیست، عمل تنها در بلوی میدون است. تمام است. تشکر زیاد اکنون خوشید. باز سوال های جالب در پیش هستند. حاضر تمرین دویمی برنامه ورزش قویتن رو ما شروع میکنیم. در آن همین تالاری ورزشی ایکس فیت بسیار تالاری بر هوا است، بسیار فراخ کشاد است که برای تمرین کردن. اکنون تماشا بینید عزیز، نگفته نماند که همراه ما قرار دارد خورشید مجیدوف، جایزه‌داری چمپیونات جهان و قهرمانی آسیو از نمود جودو و سامبو. حاضر یک جو ما تمرینی که با شما پیشنهاد میکنیم، یعنی عمل ها، یعنی بازوانو حرکت کردن است، با استیلو پرا خود میگویند. این رو ورزشگران میدونن اوکی. بعد از اونی که ما با اخیر رفتیم دو سه مرتبه دویده با جای اولا برمیگردیم. شما اماده هستید؟ خورشید اماده هستید؟ اکنون این کس حرفه تر اجرا میکنن. بوی صبح یک دو سه میرویم. پسر یک بار دیگر خورشید پسر یک بار دیگر آخیر آن مارو تی با خورشید پسر باز اونو میرم تماشاگران عزیز، حرکت آسان است
چونکه این آرامه هستن که بسیار برای سرعت بدن برای نفس رو کشید کردن بسیار مفید است. همان روز خوشید خیلی اسم میکنم خوب است. تمرین خوب بود. تمرین خوب است. بله اکن خواهی کمی در برای مثلا دسته یکچین منتخب شما چگونه تمرین ها رو اجرا میکنید؟ مثلا در دسته منتخب بسیارتر مشقه دفتر جمعی برگزار میگردد که در اونها ما اجرا میکنیم. شماره زیادی ورزشکاران کشور در اونجا جمع میگن و با هم رقابت میکنن. مثال کدام هایی که غالی میبرن در چمپیون تاجیکستان بعد با مسابقات های خارج از سفربر میشه. پیش از اونی که به چمپیونات های جهان میروید طولی چقدر وقت تمرین میکنید؟ خوبترش چقدر وقت به شما لازم میوید که با چمپیونات جهان سفر کنید؟ مهلتش چقدر است؟ این مهلت نداره. مهلت نداره. مسابقات های خارجی با تمرین های یک ماه دو ماه نمیشود. در طول سال تمرین میکنی با چی مسابقه که در پیش است آمادگی خوب میبینی. اگر که برای یه مسابقه آمادگی بینی فکر میکنید که هم خوب نیست هم نتیجه نمیده. میدونید خوشید همین اصلا ورزش خودش یک دنیای بیکارون است. خدا طبقه پایخص بردی ورزشگری اصیل استی. همین ترغیب طرز حیات سالم امروز در بیانی جوانان و کلانسالان و نورسان علاقه معمول گردیده است. دویر و ترغیب طرز حیات سالم شما همون روشنی دارید. مثلا برای جوانان برای نفرانی که امروز میخوانیست شما قرمون شوند پرچم برداری تاجیکستان شوند. این سیاست ورزش پرانه پیشوی معظم ملت بود که امروز ورزشگران به مسابقات خارج رفته پرچم جمهوری عزیزم را بلند میبردارند. در شهر دوشنبه در ناحیه ها در همه جا میدانچه های ورزشی بحری همین نفران که وقتای خود را بهیده نگذارند رفته تمرین کنند. برای مسابقات ها هم نباشد برای طرز حیات سالم البته این یک روی خوب است. مربی که با شما تمرین میگوید این مربی مثلا دسته منتخب جمهوری است؟ دسته یکچین جمهوری است یا که مثلا مربی خصوصا شخصا خودتون؟ در حال حاضر او مربی شخصی ما است. زیرا ما او را دو سال پیش از ایران شردامه کرده آوردیم. اگر فدراسیون جودو تاجیکستان یا اینکه دیگر شخصانی وارد به این کار اگر به او پیشنهاد کنند و فکر من که او هم رد نمیکند. زیرا او یکی از مربی های پیشقدم دنیا میباشد. طول 25 سال سرمربی تیم منتخب ایران بود که هم قهرمان جهان دارد از شاگرد هم قهرمان آسیا. البته چنین چهره ها بو هستن نفرون ارزنده بله البته هستن. اگر پیشنهاد کنم فکر میکنم که رد نمیکند و باری بلند برداشتن پرچم کشور ما او هم کوشش های خود را میکند. تشکر. تماشا بدین عزیز برنامه ورش قویتن دوما دارد ما رو ترک نکنید. تمرین سیومی برنامه ورش قویتن رو هم اکنون ما منظوری شما میگردونیم. میگن با یک مرد چیل هنر کم است. من همین توپی که شما میبینید توپی فوتبال بازی نیست دو لیکن کمی وزنش گرانتر است. ما همراه خورشید مجیدوف حاضر انا همون اصول هایی که در فوتبال استفاده میبرن هوپ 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 همراه خورشید اجرا میکنید. شما آماده هستید؟ خب بینندگان عزیز برای شما نیم عمل ها رو اجرا کردم. تمرین سیومی برنامه ورش قویتن یعنی سنجش سطوح بدن خورشید مجیدوف این اجرایش آن همین تجهیزات بدنسازی یعنی برای مشکوی قفس سینه روانه کرده شده است. اول خورشید مثلا همین عمل رو نشسته تو 15 مرتبه یا اینکه تو مثلا 10 مرتبه اجرا میکنن. بعد از اون که اجرا کردن آن همین تجهیزات رو گرفته به ایست ضربه ها رو میپرتوین. ما میبینیم که خورشید مجیدوف
در جریان مو استا وزن رو زم کردن میگیریم وزنبینتر کردن میگیریم که خورشید مجیدوف سنجشی اسطوره بدنش معین کردن شما مدستید مو علاکه بشک شبا میدونیم که خورشید مجیدوف خوبتر اجرا میکنن خیلی است خورشید خوب است خوب است میکنه دوز مو یک تو 250 کیلو زام میکنیم بعد میبینیم خورشید مجیدوف چگونه اجرا میکنه بیس بو حرکت های پویو بیس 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 ضربه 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 مونده شدنی مشکوی دست حرکت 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 پویو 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 حرکت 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 وقتی این رو اجرا کردید بعدا وقتی ضربه پرتفتید بعد اجرا کردن سبک نشد دستو سبکتر شد وزیر خوشت اجرا میکنن با کوشش میکنیم که یک 20-25 کیلو دیگر زم کنیم مرامت دویم دار بس است کمی گروس ها وزمین تر شدن حرکت میکنیم بیس خورشید علاقه اشاره کردن که عبدالربی این هیچ چیز است تو میتوانی 100 کیلو دیگر زم کنی حاضر وزن رو من گب نمیزنم چون که وزن گران موندیم گروس ها نیست وزنی گرون دوران شما مده است دوری سیوم است علاقه شرط نیست زیاد کار کردن اوی مرکت بهترین بس از فکر میکنم حرکت میکنیم اخیران دور است تماشا ببینید عزیز تا دست ها مونده شدن حرکت میکنیم حرکت میکنیم بپرتیم پورا باز کمتر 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 ده نو 8, 7, 6, 5, 4, 3 جویزداری چمپیونات جهان و قهرمان آسیو اوید با گوشتینگ جودو و سامبو می بوشند لیکن در دیگر نمادهای ورزش از قبیل مربوی تن به تن و وزن برداری اجرایشون بسیار خوب بودند مهم وزنی گران نیست مهم اجرایشی خب دقیقانه آن همین عملها است بینندگان عزیز همیشه ترغیبگر طرز حیاتی سالم باشید پیش از اونی که ما با تمرین چورم برنامه برش قویتان گذاریم خب تاثیرات خورشید رو میفهمیم که چی تاثیرات پیدا کردن از ارجوی همین تمرین ها تمرین خیلی خوب بود در سطح عالی گذشت دور سوم تمرین برای ما چندان مشکل نبود اما هر تمرین انسان رو یعنی بهتر از کمال میکنه فرد میکنه کمال میکنه و برای دور این بعدا آمادگی خوب میشه درست است، درست است. لیکن من دیگر چیز رو میخواستم فهمم. حرکت ها، مونده‌شوی، مثلا زم کردن وزن ها برای شما مثلا مشکلی ایجاد نکرد؟ نه، چندان مشکلی ایجاد نکرد. زیرا ما با این مشق ها آموخته میگیم همیشه. از دیگر نمودی ورزش ها، مثلا یکان مخلص، مخلصی با یکان سیتوره ورزش میکنید؟ از فوتبال های خارج کشور البته که کریستیانو رونالدو از فوتبال بازا این تاجیک باشد نوردین دوران نوردین دوران برای چی بارسلونا نی برای کی ما مخلص ریال هستم مخلص ریال ما بارسلونا لن میسی چی اون از همین قدر میکوبا میکوب لیکن خوشید مجیدوف بسیار شخص خوبسور هستم در حقیقت ورزشگر باید زمینی باشد در مسئله خوردن اشتیاق خیلی است اشتیاق بد نیست مثلا خوراکی ورزشگران باید چی گونه باشه چیزی که مثال کالری ورزشی خوب کالریش بسیار باشد برای ورزشگر این خوب تر است هر مثلا گاز خورو تو شکر رو بمی کنه ها ما یعنی روغن هم خیلی خوبه یا خوب نیست مثلا دونگی ها میوگی ها گوشت های مثال آب پز و همه چیزا برای ورزشگر خوب است خب خوراکی دوست میدارم کدام خوراک است آش تچکی خانزن خورشید خانزن آش همین خیلی بلذت است یک من فکر میکنم کریستیانو رونالدو مسی اگر آش میلی تاجیکی را خورن از تاجیکستان عمان بیرون نمیبردن روس وارد استقلال روشن کلوب دا زیر میکنیم شاید
پیش از اونی که شما با گوشتنگی ملی مثلا مشغول شدید و در جریان تمرین کردید، حالتوی بود که شما باید گوشتنگی ملی رو مثلا برطرف کنید و دیگر نوع این ورزش مشغول شدید. مثلا در کارنامه ورزشی بسیاری از ورزشکاران می شود که اونو یک نمود رو تمرین میکنن و در حال میپارتویند و با دیگر نمودی ورزش میگذارن. شما چگونه این مرحله رو طی کردید؟ فیگرها البته زیاد بودن وقتی که ما خرد بودیم. من زیادتر میخواستم که در فوتبال بازی کنم و گوشتین هم که از نیاگان با ما مونده است البته بعد همون نمیومد، زیرا تمرینه زیادی که میکردیم و ایسته ایسته همون وقتی که در یک معرکه های کلان در یک مسابقات های کلان وقتی غالب میبرای علاقه همین چیز در دل باز هم زیادتر میشه، دیگه نمی ورزش ها فکر نمیکنی. برای من همین مثال بود که وقتی مسابقات ها در میبرامده مثال اول میشدیم یا که در معرکه ها حالی میبرامدم همی خویش مرد چند زیاد میکرد، بعد دیگر نمی ورزش را فکر نمیکنم، فقط بحری همین ورزشی بحری همین پرچه ملت مشک کردیم و آمادگی دیدیم. اکنون مو رسیدیم با تمرین چورومی برنامه ورزشی قوی تن. همراهی من خوشید نجید فوزیر یک مراتبه آن همین عمل رو اجرا میکنیم. بعدن خورشید نجیروف خودش وزن زم کرده، یعنی ایلوه کرده، وزبینتر وزن و قد نشسته میخیزن. باری اول است که در برنامه ورشی قویتن ما با استیل و پریسیدن یا زون و قد رو با وزن اجرا میکنیم. خورشید نجیروف خودشون وزنشون رو زیاد کرده، یک مرتبه من نشون میدیم اصلا همین رو کمات رو روز کرده با پشت کتفون گذاشته او ایسته از جو بر میخیزیم، پایه رو کمی فروختر میگذاریم، پونی پوچه او ایسته مثلا نشسته از جو بر میخیزیم. انا میخیل انا میخیل اجرو میکنیم. لیکن خورشید چخیل از برای خدا تمین وزن؟ این وزن فقط برای گرم کردن خوب است. برای گرم کردن؟ البته برای پیش از همین تمرین نصف کردن این وزن خوبه باید گرم کنید. شما فقط گرم میکنید؟ باید گرم میکنید باید لواش میکنید. خب ببینیم موزه. هر یک مرد بکنی خوشید بدن رو گرم میکنن. خب اکنون اومده شدید خوشید میدونی چی؟ موزیر وزن زیادتی زم میکنیم، مثلا تا چند کیلو شما میتونید جرو کنیم؟ تقریبا تا 200 کیلوگرم میتونیم. تا 200 کیلوگرم؟ اگر روزی 200 کیلوگرم مونی این میدونید ریکوردی برامه برشه قویتن میشود. لیکن من نمیدونم که بعد از خوشید نجیدوف کی اومده آن همین ریکورد رو میبزورد. این با پهلوانون بخصوص دخل دارد و نفرونه که ورزشگری هستید. خب خوشید حاضر اکنون یک 80 کیلو دیگر زم میکنیم، بعد یک بار دیگر لوا میکنیم، بعدا برونما رو جنبست میکنیم و تو اشاره و پیشنهاد میکنی که رکورد گذاشته میشود. خب هفت هشت نه ای ده ده تو احسان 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 خوشید اکنون ریکوردی برنامه ورزشی قویتن رو گذاشتی، چون که اولین مرتبه در برنامه ورزشی قویتن زون و قد رو ما با وزن اجرا کردیم، یعنی مثلا تو 100 کیلوگرم حضور ما ایلوه کردیم و تو اجرا کردی. این یک نتیجه خوب برای برنامه ورزشی قویتن شد، چون که دیگرها اومده این رکوردی تو رو گذارن. چه فکر داری؟ میتواند اون کس اومده 100 یا 200 کیلو ایلوواتن اجرا کنه؟ حالا این آخری کار نیست، حالا این آخری کار زیاد در پیشند البته
خب من فکر میکنم اخیرون دور است تا 200 کیلوگرمی لوا میکنیم و میبینیم که خوشید مجیدو چیگونه اجرا میکنم میرم پنج شش هفت هشت نه نو نو بس هست ده ده باید شوخی نکنیم تشکر زیاد خوشید که در برنامه ما شرکت ورزید اومدید و آن همون مهارت و ملکه ورزشی خود رو پیشکش نمودید برای ما و مخلصان باوری کامل دارم که با اومدن خورشید مجیدوف دیگر ورزشگران حرفه‌ای نیز در برنامه شرکت میکنند و من باوری دارم که کوشش میکنند که رکورد خورشید مجیدوف بزرگ لیکن این خیلی دشوار میشود انتظار میشویم ورزشگری نوبتی رو خورشید تشکر در آخر برنامه یکون گفتنی تمنیو داشته باشید و با همین ما برنامه ورزشی قویتان رو جمع باشید تشکر زیاد من خیلی خرسندم که شما به این برنامه ما رو دعوت کردید و این اداره خود رو به کارمندان تلویزیونی ورزش و مخلصان میرسونم با دستگیری آنها ما امروز در اینجا قرار داریم و یک تمرین خوب گذرانده بینندگان عزیز تمرین های برنامه ورزشی قویتان به انجام رسیدن خوب اکنون خورشید خودتون چه خلیس میکنید؟ از تمرین ها از انم حرکت هایی که ما از اول برنامه تا اینجا شروع کردیم اجرا کردیم با آخر رسوندیم وزنینی نبود راست دیگه هر یک تمرین البته با مشکلی میگذرد و این تمرین برای ما هم خوب بود و هم خاطرمان بود زیرا ما با شما طولی دو ساعت در اینجا تمرین کرده استوده ایم البته یک تمرین نقض برای امروز شد تشکر زیاد تماشا بینید عزیز پهلوانی تاجیک جایزه‌داری چمپیونات جهان و قهرمانی آسیو از نمودی گوشتینگی جودو و سامبو خورشید مجیدوف در برنامه ما بسیار صمیمی صحبت کردند بسیار آزاد بودند شخصی خاکسار زمینی من هم لذت بردم خورشید هم لذت بردن با تمرین ها با حرکت ها این برای ما خصوصا ورزشگران بسیار یک نتیجه خوب بود و همین بعد کوشش میکنیم که در برنامه ورزشی قویتان باز هم ورزشگران حرفه‌ای رو دعوت کنیم و برنامه خود رو جالب‌تر گردونیم ما تحفه داریم از مرکزهای صافدهی یاور به شما هدیه میکنیم و بعداً برنامه رو جمع‌بست میکنیم خوب خوشید تشکر که در برنامه ورزشی قویتان شرکت ورزید این تحفه از مرکزهای صافدهی یاور به شما تقدیم میگردد میادور هستیم طرز حیاتی سالم سه رکنی مهم دارد ورزش بدن، غذای سالم و رعایت هیگین شخصی همیشه تنسیات و خانه آباد و سعادتمند باشید ترغیبگر طرز حیاتی سالم باشید قویتان و نیرومند باقی بمانید با برنامه ورزشی تلویزیونی ورزش اومو باشید